اچھا، ہݨ چلو۔ چوکھی دیر ہے کم ذرا۔ اچھا، کبوتراں کوں پاݨی پا ݙے ول۔ اچھا، لقمان ہی تو تیاری کیتی کھڑا ہے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ حسن شاہ اڄ کاوڑا کھڑے، کے کاوڑا کھڑے، ایندے اٹھے ویلے دی یعنی کہ نہیں، کنجر دی یعنی کہ کاوڑ پتہ نہیں لاہندی ہے یا کیا ہے، سختی کوں ݙتی کھڑے۔ آہدے بھئی ڳالھ اے ہے، میکوں گھن ونڄو حمام تے، اوندے وال جیڑھے نا سر دے تھئے ودن وݙے، تے آہدا ودے بھئی او جیڑھا نا میکوں گرمی تھیندی ہے، تے میݙے وال شال کٹواؤ۔ میں آکھیا حاضر سئیں، تیݙے وال کٹوینے۔ تے ٻیا جیڑھا نا لقمان شاہ دی یعنی کہ جتی ڳئی ہے ترٹ، تے او جیڑھا نا جتی اے گھر ہک پئی ہئی، او پئی کھڑے۔ اے ݙٹھے وے، اے جتی پئی کھڑے۔ کہیں دی جتی پئی کھڑے؟ اتھاں مکرے؟ کہیں دی جتی پئی کھڑے؟ ہیں؟ کامران دی ہے۔ کامران دی جا، ہیں؟ کہیں دی ہے جتی؟ کہیں دی ہے، کہیں دی منگ آئے جتی۔ ایں نہیں آہدا بھئی میں گھر جانا، اپݨی امی دی جتی پاتی کھڑا، ایویں؟ چلو پراں تھی کھڑو، اے جانا ایندی جتی ونڄ تے گھننے۔ حسن شاہ دے یعنی کہ نا حمام تے گھن وینے، اوندے وال بݨوینے۔ وال بݨوا تے ول جیڑھا نا آہدے آنے ول جیڑھا کم ہے نا ول کریسوں۔ میں آکھیا چلو ٹھیک ہے۔ تے انہاں کوں اڄ ݙوہاں جواناں کوں گھدی وینے۔ ݙٹھے وے حسن شاہ پچھوں کھڑے۔ ایندے وال بݨوینے، کوئی ایندا سامان سمون کوئی ٻیا ہے پڑھائی دا، او گھننے۔ اے لیلے نہ تیݙے، ٻئی ڳالھ سݨنے، تلے آسن ڳاں دے۔ انہاں کوں جیڑھا نا اُݙاہیں برآمدے دے وچ ایہو کر۔ ہے میاں؟ آ برآمدے دے تلے ٻلہاؤ۔ تے ول چلو۔ ونڄو، تساں کے آہدے وے؟ ونڄو گھر، پراں تھی ونڄو، منجھ مریندی ہے۔ ہاں، ہݨ چلو۔ ہیں؟ پیسے؟ تساں کݙے آسو؟ تیݙے پیسے ڈھے پین؟ اچھا، ایویں کرو نا، تساں آرام کر تے گھر کھڑو، میں انہاں دا ایہو گھنوائی آواں، انہاں دی جتی گھنوائی آواں، حسن دے وال بݨوائی آواں، ول آندا پیاں ول میں پتراں کوں۔ ہیں؟ توں کݙے آسیں؟ کوئی نہ، حسن دے وال بݨواوݨے کے، میں آپ جیڑھا نا وینا، انہاں دا کم شم مکوائی آواں نا، ول آندا پیاں، اوندے توں بعد ول ݙیہدے ہیں ول جیڑھا تہاݙا کم ہے، ول ہے۔ ٹھیک ہے نا؟ اے ݙو ڄݨے ویندے پن، تساں حالی آرام کر تے کھڑو۔ میں انہاں دا کم فائنل کرائی آواں تے ول جانا نا۔ اوئے پتہ کر اے لقمان، حسن دا پتہ کر، چوکھی دیر ہے، ول وینے۔ ول چلو جانا نا، لقمان دی جتی گھنے، اڄ اے درس ہیں واسطے پڑھݨ کائنی ڳیا۔ تے ہیں جتی دے پاروں ایندی جتی کائنی، ایندی جتی گھنے۔ تے حسن سائیں دے وال بݨوینے، ایکوں ول واپسی تے گھن تے جی ابو۔ تے ول جیڑھا ہے، ایکوں درس چھڑیسوں۔ تے ول، اے یار ڳالھ سُݨ، حسن۔ کݙوں شے گھن ݙیوݨی؟ اچھا، توں ایویں کر، حافظ دکان تے ٻیٹھا کائنی؟ انہاں کوں گھدی ونڄ قدرت آباد۔ انہاں دی شے، انہاں کوں گھنوائی آ دکان توں۔ پیسے ݙے۔ تے انہاں کوں شے ݙو بھئی، پیسے کے ہن؟ پیسے ڈھے پین۔ پیسے ڈھے پین، ڳولو نا، پیسے ڳولو نا۔ چلو یار، انہاں کوں گھدی ونڄ قدرت آباد، انہاں کوں شے گھن تے ݙتی آ۔ ہیں، دکان توں۔ تے ول آپاں چلو، اے چلو گھر کھڑیاں رہسن، ایں تے ساݙے رلے ویسن، ساکوں تنگ کریسن۔ چار بندے یعنی کہ نا، ونڄ، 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 ٹائم تھوڑا ہے۔ چلو ونڄ، ونڄ یار، ٹائم تھوڑا ہے، ونڄ۔ چابی وچ کھڑی ہے پترا، موٹر سائیکل۔ او یار، وچ کھڑی ہے، او یار، توں ہی پتہ نہیں۔ وچ کھڑی ہے، موٹر سائیکل دے وچ کھڑی ہے، جلدی آؤ، چلو۔ انتظار ہی کھڑے ہیں، گھر ودے۔ او نکڑیاں کوں چھوڑݨ ڳیا نا، آ ونڄے تے اوݙے بلکہ آ ڳیا، میں تہاکوں ݙکھاواں، اے آ ڳیا حسن۔ اچھا۔ کݙوں؟ اچھا چلو، انہاں کوں سݙا، لقمان کوں سݙا۔ تے ہݨ ویندے پئے لقمان دی جتی گھنے، ایندے کوئی حمام تے گھن ویندے۔ رات اللہ پاک نے ایہو موسم خراب تھئے کیتے سی۔ اتنی ہک ہوا تیز ہئی، اتنی کہ ݙاڈھی ہوا تیز ہئی۔ ٻئی ڳالھ اے ہے، بارش دیاں وی کݨیاں ݙتیاں سی رحمت دیاں۔ اللہ دے اڳوں رات ایہا دعا منگی، اللہ پاک حالی تاں مہربانی کر چا۔ تے ایویں معافی ݙے چا ہر غریب بندے دے، یعنی کہ جیویں آہدن نا، ایہے ݙیہاڑیں فصل ہر کہیں دا، کݨکاں پکیاں کھڑین، کہیں دیاں ڈھیریاں نکلیاں پئین، کہیں دا بھوں بݨے پئین، لمبے کہیں نہیں پئے، کنہاں دیاں کݨکاں وڈھینیاں پئین۔ تے مہربانی کر معافی ݙے۔ بھئی اے فصل ہر بندہ کنج گھنے نا، اوندے توں بعد ول اللہ سوہݨا، یعنی کہ او ویسے او تاں او بہتر ڄاݨدے، کیویں آہدے نا، اللہ پاک گھنݨ تے آوے تاں گھروں ٻیٹھے وی گھن گھندے۔ تے باقی اللہ خیر کرے، حالی تے ڈھیر ساریاں کݨکاں پئیاں نا ایویں۔ چلو سئیں، تیار تھی ڳئے وے؟ چلو آؤ سئیں لقمان شاہ، ٹوپی چا کے دے۔ جتی نے وال شال بݨوا ݙے، کو درس چھوڑی آ۔ ہاں، درس یعنی کہ نا چھوڑی آسوں۔ چلو ٹھیک ہے، ول اڳ ہݨ۔ میں تھئی میں جتی گھندے تے ول پرسوں ایویں تھیندے تے۔ کݙوں؟ مجھے بس جتی گھندے والی میں پرسوں تے والی۔ چلو ٹھیک ہے، ایویں جتی گھن تے والی تھوں ایویں توں عوام توں تک تھی ویندے۔ والے کو چھوڑی آسوں، ٹھیک ہے۔ انتظار اچ کھڑے ہیں، گھر ودے۔ او نکڑیاں کوں چھوڑݨ ڳیا نا، آ ونڄے تے اوݙے بلکہ آ ڳیا، میں تہاکوں ݙکھاواں، اے آ ڳیا حسن۔ اچھا۔ کݙوں؟ اچھا چلو، انہاں کوں سݙا، لقمان کوں سݙا۔ تے ہݨ ویندے پئے لقمان دی جتی گھنے، ایندے کوئی حمام تے گھن ویندے۔ رات اللہ پاک نے ایہو موسم خراب تھئے کیتے سی۔ اتنی کہ ہوا تیز ہئی، اتنی کہ ݙاڈھی ہوا تیز ہئی۔ ٻئی ڳالھ اے ہے، بارش دیاں وی کݨیاں ݙتیاں سی رحمت دیاں۔ اللہ دے اڳوں رات ایہا دعا منگی، اللہ پاک حالی تاں مہربانی کر چا تے ایویں معافی ݙے چا ہر غریب بندے دے، یعنی کہ جیویں آہدن نا، ایہے ݙیہاڑیں فصل ہر کہیں دا، کݨکاں پکیاں کھڑین، کہیں دیاں ڈھیریاں نکلیاں پئین، کہیں دا بھوں بݨے پئین، لمبے کائنی پئے، کنہاں دیاں کݨکاں وڈھینیاں پئین۔ تے مہربانی کر معافی ݙے۔ بھئی اے فصل ہر بندہ کنج گھنے نا، اوندے توں بعد ول اللہ سوہݨا، یعنی کہ او ویسے او تاں او بہتر ڄاݨدے، کیویں آہدے نا، اللہ پاک گھنݨ تے آوے تاں گھروں ٻیٹھے وی گھن گھندے۔ تے باقی اللہ خیر کرے، حالی تے ڈھیر ساریاں کݨکاں پئیاں نا ایویں۔ چلو سئیں، تیار تھی ڳئے وے؟ چلو آؤ سئیں لقمان شاہ، ٹوپی چا کے دے۔ جتی نے وال شال بݨوا ݙے، کو درس چھوڑی آ۔ ہاں، درس یعنی کہ نا چھوڑی آسوں۔ چلو ٹھیک ہے، ول اڳ ہݨ۔ میں تھئی میں جتی گھندے تے ول پرسوں ایویں تھیندے تے۔ کݙوں؟ مجھے بس جتی گھندے والی میں پرسوں تے والی۔ چلو ٹھیک ہے، ایویں جتی گھن تے والی تھوں ایویں توں حمام توں تک تھی ویندے۔ والے کو چھوڑی آسوں، ٹھیک ہے۔ ایں ݙکھاویں نا گون، ٹھیک نے بݨ ڳئے؟ جی ہاں۔ ہیں؟ اتوں کرے نا منہ، پریشان تاں کائنی؟ کوئی نہ۔ چلو ہݨ چلو اݙائیں ہݨ۔ اے جتی۔ ہیں؟ اے جتی گھنو۔ جتی گھنسیں، ایں اور ہم کرے نا۔ چلو ہݨ آؤ چلو۔ او یار، اے وی تاں جتی ہے، ایکوں کے ہے؟ ہیں؟ اے صحیح کائنی؟ یار، اے ٹھیک ہے یار، ایویں نہ۔ اچھا، ہݨ توں جتی پہنا ہے، جتی ہݨ تیکوں کیڑھی پواؤں؟ ہیں؟ کیڑھی آ؟ چلو آ جی، جیڑھی تیکوں پسند آندی آپ دی آپ آ چا۔ ٹر، چا۔ ایہا پسند آئی ہے؟ ہیں؟ چلو، چلو، اتھے ٻہہ۔ پا تے ݙکھا۔ زیادہ کھلی تے نہیں جتی؟ ہیں؟ اچھا، سر توں ٹوپی لاویں نا۔ وال ہی تیݙے چھوٹے تھی ڳئے، جتی وی تیݙی آ ڳئی۔ ہیں؟ اوکے، ٻئی کئی شے؟ ٻئی کئی شے گھنݨی ہے؟ ہیں؟ چل ول ٻولا تاں کیتا کر نا اچا، ول کوئی نہ تے ول چپ کر تے کھڑے رہندا۔ ہݨ تیکوں درس پچاؤں؟ چلو۔ اچھا، ایندا مطلب اے ہے کپڑے وی ہن، مرداویں وی ہن، زنانے وی ہن، ایویں؟ اچھا، جتیاں وی ہن، باقی جناں عورتاں the make up دا سامان ہی ہے پیا، ہیں؟ ماشاءاللہ، ماشاءاللہ، حاجی صاحب۔ الحمدللہ، کیویں چنڳی دکان چلدی ہے؟ شکر ہے اللہ دا۔ اچھا۔ اچھا، چلو اچھی ڳالھ ہے، یعنی کہ نا، جیویں آہدن دیہات وچ ٻیٹھے ہن، آئٹم سارے وی ہن پئے۔ جی۔ گوٹیاں بکرم وی ہن پئیاں، بٹن وی ہن پئے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے جتیاں دے تلے یعنی کہ نا، ماشاءاللہ۔ چنڳا ٹک لڳا پیا، الحمدللہ، جیویں آہدن نا، ہوئے تاں روزی کرنی۔ لقمان شاہ، ہݨ سر کوں کیوں کھنیندا کھڑیں؟ ہیں؟ جتی جو پاتی کھڑیں نویں۔ ہیں سائیں؟ کیویں؟ اتاں منہ کرے نا، ایݙے، ایݙے، ایݙے منہ کرے نا۔ پیسے ݙتے نہیں، کیا نہیں ݙتے نہیں حالی؟ ہیں؟ پیسے میں بھریساں توں؟ او یو کریسوں اپݨا کم سارا کر کرا تے لقمان دے ہوں ویلے جتی گھنوائی آوی، کݙے گھر چا آیا میں؟ حسن۔ مدرسے حسن کوں چھوڑ آئے، ایݙے ہمسائے ناڑ کوں بھا لائی کھڑے ہن۔ اساں ول جیڑھا نا اتھائیں کر آ ڳئے، ساݙے پاسے ناڑ کوں بھا لڳ ڳئی ہئی۔ یعنی کہ نقصان والی ڳالھ تے کائنی، اونویں ناڑ پئی آئی۔ ایݙے ݙٹھے وے، ایݙے اے بھا لڳی کھڑی ہے، او کھڑے ہیں انتظار دے وچ۔ حسن شاہ جھانبڑ چا تے کھڑا ہے نا، ایݙے ݙیہدے پئے وے۔ حسن شاہ جھانبڑ چا تے کھڑا ہے، ہیں وجہ توں بھا مسمیندا کھڑا ہے۔ ویڈیو دے اینڈ کریندے پئے ہیں اساں۔ دعاواں یاد رکھیسو، ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ تے اللہ ہی حافظ۔